أريد أوصلك وين؟ من أصبح ولم يهتم بأمور، شوي راح هواي مهم أذكرها الليلة، والله كانت تتكلم عن الاسم اليوم، بس من أصبح ولم يهتم بأمور المسلمين فهو ليس بمسلم. دقق وياي. ومن أصبح ولم يهتم بأمور المهدي فهو ليس بمهدي. يلا خل أعطيك شجاعة بعد. ومن أصبح في هاي الأيام ولم يهتم بأمر فاطمة فهو ليس بفاطمي. زين خلينا نقلب القاعدة، خلينا نقلب نقول له يا رسول الله من أصبح واهتم بأمر مسلم قال فهو مسلم. سيدي عندنا كلمة مبتلين بها، أكو سيد الإسلام وأعظم الإسلام، ومن أصبح يوم غد، ومن أصبح وهو مهتم بأمر المهدي قال فهذا مهدوي. اسمع يا مؤمن وخل أبشرك. ومن أصبح، تعديت اليوم العصرية على هالموكب الطيب الطاهر، نيالكم عنا، وشفت الشباب يشتغلون، ولك حد هذا الحديث، قلت من أمسى ومن أصبح مهتم بأمر فاطمة. شي نادي يوم القيامة؟ أين الفاطميون؟ هذا يوم قاعد يرفع ايده يقول أنا فاطمي.